د محشر تو ګرا غون شي دل بر راغه جام پلاس غاړي لجخ د کوثر راغه یا امتیان با د کوثر پجام سے راب کړي مبارک شي سرور راغه یا گناہگار امت بٹول جنت تابوزی شفاعت لئی محبوب دا اکبر راغے یا رسولان مرسلان ٹول پا انتظار دے دلولا تاج تڑل پسر راغے یا ٹول نبیان با اللہ تواسی لکی محمد خیر زمان پیغمبر راغے ین اس بوائی د محبوب خواگناتنا چی محفل تا خاکم شا کلندر راغے یا اس بوائی د محبوب خواگناتنا چی محفل تا خاکم شا کلندر راغے یا کل نم دی محمد خیر زمان دے نبی پاک اللہ دی صفت کھڑے پا قرآن دے نبی پاک اللہ دی صفت کھڑے پا قرآن دے نبی کل نم دی محمد خیر زمان دے نبی پاک اللہ دی صفت کھڑے پا قرآن دے نبی پاک اللہ دی صفت کھڑے پا قرآن دے نبی موسیٰ راس پکوہ تو رب سر اوکڑو کنائے موسیٰ راس پکوہ تو رب سر اوکڑو کنائے یستا دراز و نیاد مکان خلا مکان دے نبی پاک اللہ دی صفت کڑے پا قرآن دے نبی پاک اللہ دی صفت کڑے پا قرآن دے نبی اے ربو یا ذرا پردے د خجاب لرکڑ لیتا تائے ربو یا ذرا پردے د خجاب لرکڑ لیتا تائے اللہ ویراز محبوب مخپوڑان دے نبی پاک اللہ دی صفت کڑے پا قرآن دے نبی پاک اللہ دی صفت کڑے پا قرآن دے نبی ابراہیل پا منتہا کشلو پاتے دتالائے جبرائیل پا منتہا کشلو پاتے دتانائے وائی مخ کی اور لگی زما پا پروبان دے نبی پاک اللہ دی صفت کڑے پا قرآن دے نبی پاک اللہ دی صفت کڑے پا قرآن دے نبی آئے شفاعت نہیں ہرن کی یا رسول اللہ شفاعت نہیں ہرن کی یا رسول اللہ یہ شفاعت نہیں ہرن کی یا رسول اللہ شفاعت نہیں ہرن کی یا رسول اللہ یا حاکم شادی دلی دلو پارمان دے نبی پاک اللہ دی صفت کڑے پا قرآن دے نبی پاک اللہ دی صفت کڑے پا قرآن دے نبی کلی نور دی محمد خیر زمان دے نبی پاک اللہ دی صفت کڑے پا قرآن دے نبی پاک اللہ دی صفت کڑے پا قرآن دے نبی پاک اللہ دی صفت کڑے پا قرآن